نايزي عدلزي نايزي عصازي تماقلت نخون بار بيت مقدس مخان مالت نحنا انت اخوينا كم إلنا نحنا بيت مقدس املاح كنكون نخل كم يجرنا نزع عدلزي نزع عصازي نرغبومو املاح دما ابانا ما حدور زغبر انت دايلنا بار مصحف قدس كزاربنا كله بتي حدا ودو يسوع كريستوس بو انت دا امنا نسو طراي مدحاني إلنا انت دا تامنا لومي نحنا ما حدرنا منفس قدس كنكون نخلينا نايز العالم هيوت كنركب نخلينا جندد لنا انت دايلنا بخالق من قدينا املاح نمركب ديكونه بزو تفلاليو نغرات ديكونسي حدا اتعب كندا يزموته ما انتاي دما ما انت حتياتي دما واغا زخفله يسوع كريستوس نسو يمدحني يلكا مستقبلو بو مستأمن بقالو مستأمن لومي يسوع كريستوس كم ناي بحت مدحني خاغير كاب مقبال محضرني املاح ويدما محضرني منفس قدوس ويدما بيت مقدسني املاح كتكون تخيلي خامالد سمعتنا بقدامنت كاب زيافير ربنا كاب غويتنا يسوع كريستوس ጸጋን ሰላምን ንዓኻትኩም እዚ بخفل አገልግሎት ወንጌል ረሕቦት ቤተክርስቲያን ኣብ ቫንኮቨር ካናዳ በትግርኛ ዝዳሎ ፈነው መደብ ወንጌል ንኹሉ حجيا طمعت مدحان حجيا وحجيا حجيا طمعت مدحان حجيا شالوم شالوم أبستفل عليه وتاخوينكم لازم الأخت زن مسمع عدل زرخاكم سبات بشم يسوع كريستوس سلام لعخاتكم يخون يبر كم تقول لك يزي حموس بزي ساعات زي إنما حلالفو ملختي أبتعتي وانجيل نقوله زبل بزعبا وانجيل حزل ويدما وانجيل ملختي لومون كم تبستفل عليه جيزي استفل عليه زعبا حزنا نمت لو ما علتون حدا أقداس زخنا زعبا حزنا متينا لنا ويدما حزا متين له لو ما علتي حزا متين له إن زرار بلو مساحاتكم كوين زكافلو زعبا دما بزعبا بيت مقدس زبلي سورماتنا لو ما علتار استي زمدنا بيت مقدس مس مدحان زبلي ويدما متححازو مس مدحان مس مركابنا يزل عالم هيوت متححاز زلو مخانو بزعبا بيت مقدسنا هنري مچم بزعبا بيت مقدس إلنا نزارب كلنا ويدما بيت مقدس بحال قال كزربن كله بفلاي كم هاجرن كم حزبن تزاربت تግርኛ حدش كم زي كونه يرداني مخنياتو كاب ሃይማኖታውያን ቤተሰብ ስለዝመጻና ሃይማኖታው አፍልጣውን ስለዘለውና አብካባቢና ድማ ብዙሃት ቤተ መቅደስ ስለዘለው ነዚ ነገራት እዚ ሩዳአቲና ኢለ ይሐስብ ግና ቤት መቅደስ ማለት እንታይ ማለት ኣብ መጽሐፍ ቅዱስና በዚ ቤት መቅደስ ኢልና ንጽውዖ ምስቲ ትርጉሙ ዝተተሓሓዘ ሽም ዘለዎ ብዝተፈላለየ ነገራት ተገሊጹ ክንረኽቦ ንኽእል ኢና ካብኡ ድማኒ ሓደ ቤት መቅደስ ተባሂሉ ክጽዋዕ ይኽእል እዩ ማሕደር ድንኳን ተባሂሉ ክጽዋዕ ይኽእል እዩ መራኸቢ ድንኳን ወይ ድማ ድንኳን ምርኻብ ተባሂሉ ከዓ ይግለጽ እዩ ስለዚ ድማ ቶም ገሊኦም ኣስማት እንተዳሪእናዮም ምስቲ ትርጉሙ ምስኡ ምትሓሓዝ ዘለዎም ኮን ይኽእል እዮም ስለዚ ኣብ መጽሓፍ ቅዱስና ኣብ ዝተፈላለየ ክፍሊ ቤት መቅደስ ዝብል ሓሳባት ክንረክብ ንኽእል ኢና ብፍላይ ኣብ ብሉይ ኪዳን ድማኒ ድንኳን ምርኻብ ድብል ሓሳባት ወይ ድማ ማሕደር ድንኳን ድብል ድማ ክንረክብ ንኽእል ኢና ስለዚ ትርጉሙ ኣብ መጽሐፍ ቅዱስና ነዞም ሰለስተ ቃላት ዝሓዘ ወይ ድማኒ ቤት መቅደስ ማለት ቤት መቅደስ በዓሉ ሓደ መጸውዒ ሽም እዩ ማሕደር ድንኳን ሓደ መጸውዒ ሽም እዩ
ድንኳን ምርኻብ ከዓ ሓደ መፀውዒ ሽም እዩ ነዞም ቃላት እዚኦም ድማ ኣብ ዳሕራይ ክንከይድ ከለና ድማኒ ምስ ትርጉሞም ብምትሓሓዝ ክንሪኦም ክንፍትን ኢና እዚ ቤት መቅደስ ዝበሃል መዓስ እዩ ተጀሚሩ ወይ ድማ ንኽስራሕ ንመጀመርታ ግዜ ዝተነግሮ ሰብ መን እዩ መዓስ እዩ ንመጀመርታ እዚ ናይ ቤት መቅደስ ሓሳብ ካብ እግዚኣብሔር እዚ ሓሳብ እዚ ናብ ምድሪ ወሪዱ እንተዳ ኢልና ንመጀመርታ ግዜ እንረኽቦ ጽሑፍ ኣብ ዘጸአት ምዕራፍ 25 እዩ ንሱ ድማ እስራኤላውያን ካብ ምድሪ ግብፂ ኣብ ዝወጽሉ ግዜን ሰዓታትን ኣብ በረኻ ኣብ ጉዕዞ ኣብ ዝነበሩሉ ግዜን ሰዓታትን እግዚአብሔር ንሙሴ ቤት መቅደስ ክሰርሕ ከም ዘለዎ ወይ ድማ መቅደስ ክሰርሓሉ ከም ዘለዎ ተዛሪብዎ ኣሎ ማለት እዩ እቲ ጽሑፍ ከምዚ ይብል ከምዚ ብሽም ኢየሱስ ክርስቶስ ከምብወ እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ንደቂ እስራኤል መባእ ክህቡኒ ተዛረቦም እቲ መባእ ከዓ ካብ ነፍሲ ወከፍ ሰብ ብልቡ ክህብ ዝፈተወ ውሰዱ እቲ ኻባታቶም እትወስዶ መባእ ድማ እዚ እዩ ወርቅን ብሩርን ኣስራዝን ሰማያዊ ሕብሪ ደምን ጽሩይን ቀይሕ ጻዕዳ ፈትልን ጸጉሪ ጤል ድማ እተቆርጸ ቆራብቲ ደዓውልን ቆራብቲ ታሃስን ዕንጨይቲ ሸጢምን ዘይቲ ቀንዴልን ቀማማት ዝኸውን መቕብኢ ድማ ዘይቲ ንጥዑም ዝጨናኡ ዕጣን ድማ ኣእማን ዕንቁን ንኤፎድ ሳንቃ ኣፍ ልቢ ዝኸውን ኣእማን ኣብ ማእኸልኩም ወይ ድማ ማእኸሎም ምእንቲ ክነብር ድማ መቅደስ ግበሩለይ ኢሉ እዚ ኣብ ላዕሊ ዝተዛረቡ ሓሳባት እግዚአብሔር ኣብቲ ውሽጢ ቤት መቅደስ ዝኸውን ወይ ድማ ነቲ ኣብቲ ውሽጢ ቤት መቅደስ ዘሎ ስርዓታት ንዕኡ መስሪሒ ወይ ድማ መግበር ዝኸውን ነገራት ምስ ተዛረበ ኣብቲ መወዳእታ ዝተዛረቡ ሓሳባት ድማ መቅደስ ኣብ ማእኸሎም መታን ክነብር ወይ ድማ ኣብ ማእኸሎም መታን ክኸውን መቅደስ ስርሑለይ ወይ ድማ መቅደስ ይግበሩለይ ኢሉ ክዛረብ ከሎ ንርኢ እግዚአብሔር ኮነ ድማ ኣነ ዘርኤካ ምስሊ እቲ ማሕደርን ምስሊ እቲ ኩሉ ኣቑሑን ከምኡ ግበርዎ ኢሉ ኣብ ዘጸአት ምዕራፍ 25 ካብ 1-9 እግዚአብሔር ክዛረቦ ከሎ ንርኢ ስለዚ እምበኣር ቤት መቅደስ ንመጀመርታ ግዜ እግዚአብሔር ዝተዛረቦ መቅደስ ግበሩለይ ዝብል ንመን እንተዳ ኢልና እምበኣር ንሙሴ እዩ ንሱ ድማ ኣብ ጉዕዞ ከለዉ ግናኸ ንእሽተይ ብዛዕባ እዚ ሓሳባት እዚ ክዛረብ ኣብ ጉዕዞ ኣብ ዝነበሩሉ ግዜን ሰዓታትን እቲ ዝገበርዎ ንመቅደስ ዝውክል ግን እንታይ እንተዳ ኢልና ድንኳን እዩ ምክንያቱ ኣብ ጉዕዞ ስለ ዝነበሩ ኣብ ዘዕርፉሉ ቦታ መታን ክተኽልዎ ክጓዓዙን ከለዉ ድማ ልዒሎሞ መታን ክኸዱ ንሕና እንፈልጦ ድንኳን ማለት እንታይ ማለት ተዳ ኢልና ቴንዳ ኢልና ንጽውዖ ቴንዳ እዮም ዝጥቀሙ ነይሮም ማለት እዩ ግናኸ ልክዕ ከምዚ ሕጂ ናይ ቤት መቅደስ ኣሰራርሓ ሰለስተ ክፋል ዘለዎ ቅድስቲ ድበሃል ቅድስተ ቅዱሳን ዝበሃል ኣለዎ ኣጸድ ድበሃል ኣለዎ ብኸምኡ ዓይነት ኣገባባት ገይሮም ድማኒ ኩሉ ግዜ ኣብ ጉዕዞኦም በዚ ነገራት እዚ ንእግዚአብሔር ይረኽብዎ ነይሮም ኣምላኽ ድማ ማእኸሎም ይነብር ነይሩ ድሕሪ ጉዕዞኦም ወይ ድማኒ ከም ህዝቢ ምስ ዓረፉ መንግስቲ ምስ ኮኑ ግን ንመጀመርታ ግዜ መቅደስ ዝሰርሐ ኣብ መጽሓፍ ቅዱስና ኣብ ታሪኽ እንፈልጦ መን እዩ እንተዳ ኢልና ሰሎሞን እዩ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ እንተዳ ርኢናዮ ኣብ ካልኣይ ሳሙኤል 7 ምዕራፍ ካብ 1-3 እቲ ታሪኽ ክንረኽቦ ንኽእል ኢና ብፍላይ ከዓ ኣብ ግብረ ሃዋርያት እውን እዚ ሓሳባት እዚ ክንረኽቦ ንኽእል ኢና ኣብ ግብረ ሃዋርያት 7 ምዕራፍ 46 መጽሓፍ ቅዱስ እነንብብ ሰባት ነዚ ነገራት እዚ ኣብኡ ክንሪኦ ንኽእል ኢና ከምዚ ድማ ይብል ዳዊት ድማ ኣብ ቅድሚ ኣምላኽ ዕድል ረኸበ ንኣምላኽ ያዕቆብ ዝኸውን ማሕደር ክረክብ ከዓ ለመነ ቤት ዝሃነጸሉ ግና ሰሎሞን እዩ ኢሉ እቲ ሓሳባት ኣብ ልቢ ዳዊት ነይሩ ዳዊት ንኣምላኽ መቅደስ ክሰርሓሉ ደልዩ ንኣምላኽ ዝኸውን ቤት ክሰርሓሉ ደልዩ ግናኸ ቤት ዝሰርሓሉ ወይ ድማ መቅደስ ዝሰርሓሉ ግን መን ኢሉ ሰሎሞን ይሰሪሕሉ ምክንያቱ ዳዊት እኳ እቲ ሓሳብ ይንበሮ እምበር እቲ ስራሕ ግን ብመን እዩ ተገይሩ እንተዳ ኢልና ኣብ ካልኣይ ሳሙኤል ከምቲ ዝተዛረብኮ ኣብ 7 ምዕራፍ ክንረኽቦ ንኽእል ኢና ብሰሎሞን እዩ ተሰሪሑ ማለት እዩ ስለዚ እቲ ታሪኽ ኣብ መጀመርታ ኣብ ጉዕዞ ዝነበሩሉ ግዜን ሰዓታትን ንመጀመርታ ሙሴ ተዛሪብዎ ሙሴ ድማ ነዚ ነገራት እዚ ኣብ ጉዕዞ ዝነበሩሉ ግዜ ብድንኳን ገይሩ ክገብሮ ከሎ ንርኢ ዳሕራይ ድማ ከም ህዝቢ ምስ ዓረፉ ድማኒ ንመጀመርታ ግዜ መቅደስ ወይ ድማ ቤት ዝሰርሐ ድማ ሰሎሞን ምዃኑ ንርኢ ማለት እዩ ዓላምኡ ንምንታይ እዩ ግን ቤት መቅደስ ንምንታይ ተደልዩ ወይ ድማ ንምንታይ ተሰሪሑ እግዚአብሔር ስለምንታይ ቤት መቅደስ ደልዩ ስለምንታይ ከም ዝደለየ መጽሓፍ ቅዱስና ኣነጺሩ ዛረበና እግዚአብሔር ንመጀመርታ ግዜ ክዛረብ ከሎ ኣብ ዘጸአት ከም ተዓንተ ወይ ዘንበብናዮ እንታይ ኢሉ እግዚአብሔር እንተዳ ኢልና ኣብ ማእኸሎም እንታይ መታን ክኸውን መታን ክነብር ድማ
مقدس يقبر لي سلازي እግዚአብሔር ቀንዲ ዓላምኡ ዝነበረን እስራኤላውያን መቅደስ ክሰርሑሉ ዘድለዮም በአር አማኸሎም መታን ክነብር ስለምንታይ ግን አማኸሎም ክነብር ደልዩ እግዚአብሔር ተዳይልናን በአር እዚ ይመስል መጀመርታ ቀድሙ ውድቀት እግዚአብሔርን ሰብን ዝነበሮም ሕብረት በምክንያት አበሳናይ አዳም ሰብን እግዚአብሔርን ግን ስለስተፈላለዩ ስለዚህ ድማ እግዚአብሔር ሕጂ بناي بيت مقدس أسرارها ويدما بخمس عينة من قدي እግዚአብሔር ማእኸል ህዝቡ ክኸውን ደልዩ ምክንያቱ ሰብን እግዚአብሔርን ስለስተፈላለዩ ሕጂ ግን ትምፍልላይ ከምኡ ኢሉ ከይቅጽል ብኻልእ መንገዲ እግዚአብሔር ርእሱ ዝገልጸሉ ወይ ድማ እግዚአብሔር ማእኸሎም ዝነብረሉ ንሳቶም ድማ መጽኦም እግዚአብሔር ዝረኽብሉ መንገዲ እግዚአብሔር ስለዝደለየ እግዚአብሔር መቅደስ ግበሩ ለይሉ ስለዚህ ድማ ትርጉሙ ተዳሪና ዮም ባር ምስትሽም ዝተታዘይ መራኸቢ ኢልወሎ ወይ ድማ ድንኳን ምርኻብ ተባሂሉ ደሎ እግዚአብሔርን ሰባትን ዝራኸብሉ ማለት ወይ ድማ በተሓደ ወገን ካ ማሕደር ድንኳን ተባሂሉ ደሎ ካ እንታይ ማለት እንተዳይልና እግዚአብሔር አኡ ማሕደሪኡ ዝገበረሉ ስምረቱ ዝገልጸሉ ሰባት ድማ መጽኦም እግዚአብሔር አኡ ዝረኽብሉ ማለት ኣብ ታሪኽ መጽሓፍ ቅዱስ ናብ ትንቢት ዳንኤል ክንረኽቦ ንኽእሊና እስራኤላውያን ናብ ስደት እኮ ኣብ ዝኸዱሉ ጊዜን ሰዓታትን ኣብቲ ደለውዎ ናይ ስደት ቦታ ቤት መቅደስ ዝበሃል ነገራት ስለዘየለ አንፈቶም ናብ ኢየሩሳሌም አቢሎም ይጽልዩ ከም ዝነበሩ እዩ ታሪኽ ዝነግረና ምክንያቱ ኣብ ኢየሩሳሌም ስለዘላ እታ ቤት መቅደስ አንፈቶም አኡ አቢሎም እዮም እንታይ ዝገብሩ እንተዳይልና ዝጽልዩ ኣብ ዝኾነ ቦታ ቤት መቅደስ አይሰርሑን እዮም ነይሮም ስለዚህ ቤት መቅደስ እምበአር ንምንታይ ዓላማ ይተደልዩ እንተዳይልና እምበአር እግዚአብሔር ስምረቱ መንነቱ ማሕደሩ ገይሩ ሰባት ድማ እግዚአብሔር ዝረኽብሉ ሰባትን እግዚአብሔር ዝራኸብሉ መራኸብ ቦታ ወይ ድማ ድንኳን ምርኻብ ተባሂሉ ከም ዘሎ ኢና ኣብ መጽሓፍ ቅዱስና ንርኢ ማለት ስለዚህ እምበአር ዓላማ ምህላው ናይ ቤት መቅደስ ነዚ ነገራት እዚ ኢና ክንርዳእ ንኽእል ሕጂኸ ራይ ከምዚ ዝረአናዮ እግዚአብሔር ቤት መቅደስ ክሰርሕሉ ኣብ ሓደ ጊዜ ብፍላይ ከዓ ኣብ ዘጸአት ምዕራፍ 25 እግዚአብሔር ንሙሴ ተዛሪብዎ ኢልና ብድሕሪኡ ከዓ ንእስራኤላውያን ከዓ እንተዳሪእናዮ ከዓኒ ንሰሎሞን ክብሎ ከሎ ብጊዜ ሰሎሞን ድማ ቤት መቅደስ ከም ዝተሰርሐት መጽሓፍ ቅዱስ ይነግረና ሕጂ ኸ ኣብዚ ጊዜ እዚ ልክዕ ከምቲ ናይ እስራኤላውያን ዓይነት ኣገባብ ዘለዎ ቤት መቅደስ እስራኤላውያን ድማ ናብኡ ጥራሕ ከይዶምን እግዚአብሔር ዝረኽብሉ ዝነበሩ ኮሙ ዓይነት ኣገባብ ኮሙ ዓይነት ስነ ሓሳብ ክፈጥር ዝኽእል ቤት መቅደስ ሎሙ ከየድሊ ዶ እንተዳኢልና ኣይድሊ ደየድልሉ ምክንያት ስለምንታይ ምናልባሽ ሕጂ ነዚ ሓሳባት እዚ ክንሰምዕ እንከለና ምናልባሽ ጋሻ ሓሳብ ኮይኑ ክስማዓና ይኽእል ንገሌና ግና ክጽኒልና እንተዳ ሰሚዕና ምስ ናይ መጽሓፍ ቅዱስ ሓሳባት ከዓ እንተዳ አርኢናዮ ትርጉሙ ክርዳእና ይኽእል እዩ ስለምንታይ ኣይድሊን ይብል ከም ዘለኹ ደየድልሉ ምክንያት እንታይ እንተዳኢልና እምበአር እቲ እግዚአብሔር ዝነበሮ ዓላማ ብጽላሎታዊ መንገዲ እቲ ርክብ ሰብን እግዚአብሔርን ተፈላልዩ ስለዝነበረ ነዚ ነገራት እዚ ድማ ንመግለጺ ኢሉ እግዚአብሔር ገይርዎ ዳሕራይ ግና ኣብዚ ሕጂ ዘለናዮ ጊዜን ሰዓታትን ሰብ بيسوس كريستوس انتدع آمينو እግዚአብሔር ንሰብ ማሕደር ዝገብሮ ወይ ድማ እቲ ዝነበረ ርክብ ናይ መጀመርታ ቀድሞ ውድቀት ዝነበረ ናይ አምላኽና ናይ ሰብን ርክብ አቦቱ ስለስተመልሰ ሕጂ እንታይ ድሊኒ ተዳይልና ከምቲ ስነ ሐሳብ ናይ እስራኤላውያን ዝነበረሞ እግዚአብሔር አውጥራ ይድርከብ ኣብቲ ቤት መቅደስ ጥራ ይድርከብ ይልካን ኣብቲ ቤት መቅደስ ናይ እግዚአብሔር ነገራት ጥራ ይድርከቦ ይልካን ሕሳብ ሎሚ አይድሊኒው ግናኸ نمكبي ويدماني نمتصلينا أملاك تملكوا لبوتا يدليكا دو أو يدليكا أزين نجارات زخني بالكلنا جن كم تناي بولي كيدان إجابير أو يدركب مالت جن كم زي كون أب حدش كيدان كن فلتن كن ردان يجب عناي لازم ما حدا جيزة أما صحاب قدسنا أنت داري إنايو أبز وانجيل يوحنس رابعي معرف يسوع كريستوس مستسام راوي سبيتي بزعبة إزي ناي بيت مقدس حسب كزرارو ويد مخزتي ويد ماني ككراخرو عينة كله نرئي نسود ما أنت إنت دعينا تسامراوي سبيتي يسوع كريستوس كم زيلاته السخاء يهوداوي كنسخاء خباي سامراوي سبيتي ماي كم يجر كخستي خنلكا إلى مستزاربته دعرا شعو نايلبا نجارات كأمس نجارا كريستوس زبحال مسيح كمت مخانون سمعنيرنا إلى مس نجارته نسود ما أتي كمت زلوا مسيح مخانون مس نجارا كم زيلاته نسخادو كابونا يعقوب كابز نسون مالو نابز الستة تعبيها إلى تحتهم كلان رئي مالتي
بدحريو دحر زته دما بزعبا بيت مقدس ابوتاتنا ابزيوم سجدوا نسخاتكم غنا بيرسالم يسجد اخم تبلو الى مستزاربتو يسوع كريستوس كمل سلا كله خمزيلو تزاريبوا برغت مدحان كاب ايهود سلازغونه اتي كسجدلو زغبو بوتا اب يرسالم يلوا انت غونه غنا حجي ابزغونه ابتي زي سجدلو غيزن ساعاتن كمصيو نسو دما حجيا مغنياتو أملاخ منفسيو إتام سجدلو دما بمنفسن بحق إنك سجدلو يوم يجباي بمالت نتي نايقدم زنبر حسابات حجنا بحدثنا حسابات كتبكو أخلينا نري نص دما انتي مالتي انت دعيلنا كم تقدم نبي يرسالم ناخدو نأملاخ أوت راح زروه وخوين رسمو عم زنبره حجنا خومو أي خونيو إذا حج زلو جيزي جن انت دعيلنا أملاخ بمنفسو محدر وأبسب زقبرلو أتبيت مقدس بحال محدر دبحال ويدماني ناي مراخبي دبحال نجارات جن إجابير بعلو محدري أنسب زقبرلو جيزي كمتيو إلو كزارة باخلو نري نزح حسابات زخد قفنا زخيل حواري بيتروس حواري باولوس أبقدامي قرنطو شاي معرف فقد عسرا كم زيلو تزاري بلو نصد ما بواقا تعديكم يخم مو سقاكم بيت مقدس أباخاتكم زلو دما خاب أملاخ تقبلكم منفس قدس مخانو ناي رؤسكم كم زي مخانكم دعاء تفلطون يخم سلازي بسقاكم من أملاخ أخبروا إلو بزعبا سبات نساتهم اتهم من يسوع كريستوس كم ناي بحت مدحاني غيرهم استقبلوا سقوم بيت مقدس كم زخنه مصحف قدس يزارب مالت سلازي اذا بيت مقدس زبحال نغرات كنا حاسم كلنا امبار اينا يحجي بيت مقدس تدعيلنا امبار سغانا بيت مقدس نحنا إنا بيت مقدس مصحف قدس كنغرنا كله اب حدش كيدان كمتي أملاخ أب حدا بوتا ترى يدركبلو إذا دماني أملاخ كبر بوتا بيت مقدس يدبحال نجارات كومو عينت سنة حساب زبحال نجارات مصحف قدس أو أيكون الحجب في الله بحدش كيدان أبولي كيدان جنيريو مغنياتو سب مدحان سلا زي رخبة أبولي كيدان زي أبهر زقلت ألوز نبر من قدي أما أخلهم بتابوتن ببيت مقدسني حجنا زي أبهر ما حدا رز قبر من ينتدعيلنا سبيو سلازي يحاور باولوس مبار سقاهم بيت مقدسيو إلو كزاربون كله نري أب إفسون ون حاور باولوس كم زب مالت قليت أولو أب قال بو بزلوت هنسا بقويتا قدست بيت مقدس من انت غخون النات أساسري عبيو مسبلة نسخاتكم أبو محدر أملاخ بمنفس كتكونوا حبيركم تهنسوا اللهم يلو نمان يلو نسخاتكم انتاي كتكون يلو محدر أملاخ بمنفس متان كتكونوا سلازي أملاخ بمنفسو محدر زقبر حجي نمان ينتدعيلنا مباع نسبيو تعنتو يرئينا نيرنا خافت حدا ترقمو ويدما شمو بيت مقدس انتا ينتدعيلنا محدر دنكاني سلازي أملاخ محدر زقبر حجي مباع من ينتدعيلنا سبيو سلازي حدا استفل يبوتا زبحال نقرات سنة حساب لومي كاب أمرنا خنا وصحن كالالنا أملاخ بيت مقدس زقبرون من ينتدعيلنا مباع نسبيو قدمون أملاخ بدنكان ملكع ويدماني بخمس نقولو زلنا بيت مقدس ملكع مننتو ويدماني ناتو كبري كقلت زد لي وسلم انت تدعيلنا سب كابي እግዚአብሔር بحاتياتو سلستفلي املاخن سبن حبرت كهلوم سلازي كعلي سلازي حجنا بيسوع كريستوس محرت زرزره خبسب اتنعو زامنو زبله محدرو خون ويدما سني املاخ بيت مقدس كخون جن مصحف قدوس تزاريبلنالو سلازي بعد لومي كميلناينا نايزي عدلزي نايزي عصازي تماقلت نخون بار بيت مقدس مخان مالت نحنا انت اخوينا كميلناينا نحنا بيت مقدس املاح كنكون نخل كبي غيرناينا نزع عدلزي نزع عصازي نرخبومو املاح دما ابانا ما حدور زغبر انت دعيلنا بار مصحف قدوس كزاربنا كله بتي حدا ودو يسوع كريستوس بو انت دعامنا نسو طراي مدحاني إلنا انت دع تامنا لومي نحنا ما حدرنا منفس قدوس كنكون نخلينا نايز العالم هيوت كنركب نخلينا قندد لنا انت دعيلنا بخالق من قدينا املاخ نمركاب ديكونه بزو تفلاليو نغرات ديكونسي حدا اتعب كنداي زموته ما انتاي دما ما انت حتياتي دما واغا زخفله يسوع كريستوس نسو يمدحني يلكا مستقبلو بو مستأمن بقالو مستأمن لومي يسوع كريستوس كم ناي بحت مدحني خاغيركا بمقبال محدرني املاخ ويدما محدرني منفس قدوس ويدما بيت مقدسني املاخ كتكون تخيلي خامالد انت زي مصحف قدوس كزاربنا كله كم زيدو تزاريبنا دلو اب افسون قداماي معراف فقد 13 كزارب كله نسخاتكم يلو بوق الحقنا يمدحنكم وانجيل مسمعكم يلو تايق امس غبركم مس امنكم مسوله بناي تسفا منفس قدوس تحاتمكم
بو مسامنكم انتي كوينكم بناي تسفى منفس قدس تحاتيمكم ما حدر املاخ انتي كوينكم كتكونوا كيلكم يدبل دلمو لو من نزع دلزي نزع تصازي خطرخبو تخيل يسوع كريستوس كم ناي بحت مدحني خاغير كان مستقبلو تراي انت عادي كونه جن يسوع كريستوس كم ناي بحت مدحني خاغير كان انت عادي تقبل كايو ما حدر املاخ كتكون اي تخيلني خا لومي ما حدر املاخ مخان لومي ناي املاخ بيت مقدس مخان مس املاخ حبرت زلو سبن مخان از عدل زي يملطكا يسوع كريستوس كم ناي بحت مدحني خاغير كان انت تقبل كايو ناي عدل زي ناي عصازي تساتافاي وي دما تماقالق تكون تخيلي خا سلازي لو معلتي نزع عدل زي نمسمع عدل زرخبكم ابز تفلالي بوتاكم دما نزي نغرات تسمعوا زلكم سبات بلبهم يسوع كريستوس طرح مدحن مخان انت دا امينكم مها بو بزيكو خال مدحن يلني لكم تدا امينكم نايزي عدل زي وي دما نايزي نزارو زلنا بيت مقدس ني املاخ ناي مخان عدل وي دما عصا تساتف تكونوا تخديهم نزي نغرات بلبهم انت دا امينكم لومي بدحر زقال زي زصلي صلوت مسانا خصلي تخوليكم املاخ يبارككم ኣብ ዝተፈላለየ ክፍለ ዓለም ብምዃን ነዚ መደብና ትከታተሉ ዘለኹም ተኸታተልትና በዚ ሎሚ ዝተዋህበ መልእኽቲ ንክርስቶስ ኢየሱስ ከም ጎይታኹምን ናይ ብሕቲ መድሓኒኹምን ክትቅበሉ ፈቃደኛታት ዝኾንኩም ኣብ ዘለኹም ቦታ ብምዃን ምሳና ከምዚ ብምባል ሓቢርኩም ክትጽልዩ ትኽእሉ ሓቢርና ንጸሊ ሰማይን ምድርን ኣብኡ ዘሎ ኩሉ ዝፈጠርካ ኣምላኽ ስለዚ ዕድል እዚ ኣዝየ መስግነካ ኃጢአተኛ ምዃነይ ድማ የምን ኃጢአተይን በደለይን ይቅር ብምባል ክትቅበለኒ እጽሊ ንክርስቶስ ኢየሱስ ኣብ ድንግል ማርያም ከም ዝተወልደ ምእንቲ ኃጢአተይ ከም ዝሞተ እቲ ጽድቀይ ድማ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ምዉታት ከም ዝተንስአ ናብ ሰማይ ከም ዝዓረገን ድሓር ድማ ፈርድ ከም ዝመጽእን ንኣምን ኣለኹ ከም ጎይታይን መድሓኒየይን ድማ ይቕበሎ ኣለኹ ስለ ዝተቐበልካኒ ድማ ኣመስግን ኣለኹ ኣሜን ስለምክትታልኩም እግዚአብሔር ይባርክኩም ብርግጽ እዚ ክወሃብ ዝጸንሐ ቃል ልብኹም ተረቲዑ ንጎይታ ኢየሱስ ክትስዕቡ ዝወሰንኩም ተወሳኺ መብርሂ ምእንቲ ክትረኽቡ በዚ ኣብ ስክሪን ተጻሒፉ ዘሎ ቁጽሪ ቴሌፎን ደው ኢልኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ኣብ ዝመጽእ መደብና ክሳዕ ንራኸብ ኣምላኽ ስኩላትና ይኹን ኣሜን